توجہ۔ اچھا، ہک منٹ، ہک منٹ۔ میں اتھائیں اگر ایہیں نقطے تے کھڑ تھیواں نا، تاں اڄ دی مجلس ایہیں نقطے تے کھڑسی۔ اگر گھنٹہ وی میں ایہیں نقطے دی تشریح اچ کھڑ ونڄاں، لڳ ویسی۔ لیکن میں تہاکوں اتھائیں ہک باریک جہیں ڳالھ کرینداں، اڳوں تے ٹرداں کہ جیڑھی آواز آئی ادن منی، میݙے قریب تھی آ، اے آواز آئی پردے دے پروں، پردے دے پروں جئیں سݙے او ہے لم یلد ولم یولد۔ توجہ۔ یا علی۔ جیڑھا پردے دے پروں ہے، او آہدے میں جسم رکھدا نہیں۔ او آہدے میں لیس کمثلہ شیء دا مصداق۔ کوئی شے اوندے جے، کیوں جو آپ شے نہیں۔ جیڑھا پروں ہے، او جسم نہیں رکھدا۔ جیڑھا پروں ہے، او ہتھ نہیں رکھدا۔ جیڑھا پروں ہے، اوندے اتے کوئی شائبہ ہو ہی نہیں سڳدا۔ تے قربت ادن منی، میݙے قریب تھی آ، میݙے نیڑے تھی آ۔ اے قربت ہوندی ہے ݙو انہیں چیزاں دی جیڑھے جسم رکھدے ہوون۔ جئیں سݙے او تاں جسم رکھدا نہیں۔ اے ادن منی دی صدا جو آئی ہے تاں ول آپ ݙسا نیڑے کہیں دے کریندا رہے۔ یا علی یا۔ سبحان اللہ۔ علی علی۔ سمجھ آندی پئی ہے؟ بزرگ ہتھ چھوڑ کے ہوشیار تھی کے ٻہوݨے، تاکہ میری ڳالھ عقل کوں لڳے۔ آواز آئی ہے، سئیں خود فرمیندن۔ میں بڑی جلدی نال میں ڳالھ پیا کرنا۔ حضرت فرمیندن، آواز آئی ہے، ادن منی، میݙے قریب تھی۔ قرآن ہی ہوا کہ ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی، کہ اتنا قریب تھئے جو ݙو ابرو دے کماݨا یا اوندے کولوں ہی گھٹ فاصلہ۔ مصطفیٰ فرمیندن، آواز آئی ہے، میݙے قریب تھی آ، ادن منی، میݙے نیڑے تھی آ۔ سئیں فرمیندن، آواز کن اچ آئی ہے تے خیال دل اچ آئے، آواز تاں او آ۔ ہائے۔ ہائے۔ تہاݙے سݨݨ دے کیا پئے؟ اے میݙا حوصلہ ہے جو میں پڑھدا کھڑا۔ توجہ کرائے نیاز حسین، آواز آئی ادن منی۔ یا علی۔ بسم اللہ۔ الہی۔ مولا تہاݙی عزت اچ اضافہ۔ ذکر دی عزت کرݨ دا بی بی تہاکوں اجر عظیم عطا ہو۔ اتھے ایویں 2 منٹ ٻیا حوصلہ کرائے۔ میں اتھے نتیجہ پیا کڈھاں۔ آواز آئی ہے ادن منی۔ سئیں فرمیندن، آواز میݙے کن سݨی ہے، خیال میݙے دل اچ آئے، بھئی آواز تاں اوہا ہے۔ حضرت فرمیندن، اڄݨ آواز آئی ہے یا پردے چوں ہتھ نکلے۔ فرمیندن، میں او ہتھ اچ اپݨا ہتھ ݙتے، ول میں ݙیکھاں تاں ہتھ ہی اوہو ہے، انگلی اچ انگوٹھی اوہا ہے۔ یا علی یا۔ ݙیکھو، اے حق بݨدے ذکر سݨݨ دا۔ بسم اللہ۔ یا علی یا۔ آواز اوہا، ہتھ اوہو، ہتھ دی انگلی اچ انگشتری اوہا۔ رسول کون؟ ولی اللہ الاعظم، حجت اللہ الاکبر، جیڑھا علی جیسے سلطان دا ہی امام ہے۔ سئیں فرمیندن، ول میں ہتھ چھوڑیا نہیں۔ فرمیندن، ول میں ہتھ ہتھ اچ رکھے تے کائنات دے پردے کوں ہٹݨ دا حکم ݙتے۔ مصطفیٰ فرمیندن، جݙݨ حجابات کائنات ہٹ ڳئن تاں میں مکہ اپݨے گھر وچ نگاہ کیتی ہے۔ سئیں فرمیندن، گھر ݙیکھاں، جیڑھا ہتھ اتھ میݙے ہتھ اچ ہئی، او ہتھ گھر مصلے تے ٻہہ کے تسبیح ٻیٹھا کرے۔ ہائے، بسم اللہ۔ حیاتی ذرا۔ بسم اللہ، بسم اللہ۔ علی۔ سمجھ آندی پئی ہے؟ میں بڑی مشکل نال سفر تروڑ کے تہاکوں آخری نقطے تے گھن آیا۔ صحابہ سوال کیتا، یا رسول اللہ، او آواز کیندی ہئی؟ سئیں فرمیندن، آواز ہئی علی دی۔ یا رسول اللہ، ہتھ کیندا؟ سئیں فرمیندن، ہتھ ہی علی دا۔ ہݨ جیڑھا عقل رکھدے، سئیں فرمیندے ہوندے نا بھئی کندھاں نال ٹکراں کوئی نہیں مریندا، جوہر ہمیشہ جوہر۔